ہتھ نہ پیا۔ جیڑھا قاری اتھے رات پیا روندا ہئی، او کدے ڳیا ہے؟ شامی ہس کے آہدے، دیر نال آیا ہے، اوندیاں بھیݨاں دی پیشی جاری ہے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ زریر کسے نے ہمت نال ہٹایا، کسے نے منت نال ہٹایا۔ سدھا دربار آیا۔ زریر آہدے، جدݨ میں دربار آیا، شراب چلدی پئی آ، بیبیاں دے وال کھلے ہوئے آ، کوئی زخمی بھرا ہئی جیڑھا منہ دے بھار مٹی تے ڈھٹھا پیا، کوئی زخمی کناں آلی بھیݨ آ جیڑھی بھرا دیاں پیراں چوں کنڈے پئی کڈھدی آ، رو رو کے آہدی آئی، اکھ بند نہ کر، ماں رل ڳئی ای۔ بازار دے وچ، اکھ کھول سجاد پھر۔ مرحبا، مرحبا۔ مینوں معاف کریا ہے اگر میں اے ڳل نہ پڑھاں، عزادارو، میں سمجھدا میں مصائب پورا نہ پڑھیا۔ خدا درجات بلند کرے میرے بابا مرحوم دے، میرے بزرگ پڑھدے آئے۔ ترائے درباراں چ علی دیاں دھیاں پھرایا نے۔ پہلا دربار کوفے دا ہا، آخری شام دا ہا۔ This video is uploaded by Ya Hussain Records. اس دربار دے حاکم دا ناں یعقوب آ۔ اس جیڑھا کم کیتا ہے، نہ کوفے آلے کیتا ہے، نہ شام آلے کیتا ہے۔ او نہیں شیعہ جیڑھا ماتم نہ کرے، جینوں عالیہ دی عزت دا پتہ ہے۔ 18 بھراواں دی بھیݨ، غازی جیندے حجرے چ اجازت بغیر نہیں جاندا، علی جیہا بابا جینوں ٻہہ کے جواب نہیں ݙیندا۔ اے او بے غیرت ہے جس غازی دی بھیݨ نوں توں کر کے بلایا ہے۔ آہدا ہے توں آکھیں ہا حسین بیعت کر لوے ہا۔ غازی دے سر وچوں ویݨ آئے، بھیݨ رل ڳئی۔ یا زہرا، یا سیدہ زہرا، یا سیدہ زہرا۔ لکھ واری بابا، کسے غم وچ ہائے نہ آوی۔ جس سجاد نوں وسدا ݙٹھا ہئی، اڄ سجاد نال ماواں اسے دربار، اودا قدم دربار دیاں پوڑیاں تے آیا ہے۔ حاکم ویکھیا، وݙا تاجر آیا ہے، اشارہ کر کے آہدا ہے، آ زریر، میں باغی مرایا ہے، تیں برداشت کر لیا، سݨ لیا غریب دیاں بھیݨاں۔ زریر ٹردا ٹردا تخت دے نال کرسی تے ٻہہ ڳیا۔ اس توں بڑے مصائب نہیں ہوندے۔ نوکر کرسی تے آ، امام مٹی تے آ، تیرا ماتم آیا ہے۔ زریر نوں کرسی تے ٻہندا ہر کسے ویکھیا، جیویں باقر ویکھیا، انج کسے نہیں ویکھیا۔ رسی اچوں گردن پھیریے، آہدا، بابا، اے اوہا بندہ ہے جیڑھا پچھلے سال مدینے آیا ہا۔ اگر توں آکھیں تاں میں ݙسداں، سن لٹ پئے ڳئی ہے۔ سید آہدا ہے، اچا نہ ٻول، ہنی کھلے ہوئے وا۔ سر دا ماتم، میریاں ماواں دے پئے پیندے نیلو۔ یا زہرا، یا سیدہ زہرا، یا سیدہ زہرا۔ ہک ویݨ آکھاں یا دعا منگا ݙیواں؟ کرو، ہتھ دا اشارہ کرو عزادار۔ اے ڳل مکا لواں یا دعا کر ݙیواں؟ میرا اللہ گواہ ہے عزادارا، زریر کرسی تے آ، میں نہیں رکدا، ہݨ ماتم دی تیاری ہے۔ زریر دی نظر میرے مولا دے چہرے تے پئی ہے، اپݨے آپ نوں آہدا، اکھاں وی اوہا، چہرہ وی اوہا، مگر میں جو پچھلے سال مدینے ڳیا، میرے پیر دے وال کالے آئے۔ اے کوئی ضعیف ہے، او ماتمی نہیں جیڑھا سر پیارا کر جائے۔ اچانک مؤذن نے آکھیا ہے، اللہ اکبر، اذان ودھدی آئی آ، کوٹلے آلیا سجاد دی رت ودھدی آئی آ۔ جدݨ مؤذن نے آکھیا ہے، اشہد ان محمدا رسول اللہ، سجاد طوق چوں گردن پھیریے، آہدا، نانا، اذان بچ ڳئی آ، زینب رل، تیری اذان بچ ڳئی ہے۔ یا زہرا، ہتھ سر تے ہووے عزادار، ہتھ سر تے ہووے عزادار۔ میری اڳلی ڳل ماتمی نال ہے۔ جلے سجاد آکھیا، نانا، دربار ہل ڳیا، بازار ہل ڳیا۔ زریر کرسی توں اٹھیا، سدھا سجاد دے سامݨے آیا، آہدے، قیدیا سر چا، محمد نوں نانا تیں سݙیا ہے؟ سید آہدے، میں سݙیا ہے۔ آہدے، کتھوں دا قیدی ہیں؟ سید آہدے، من بلد المدینہ۔ آہدے، محلہ کیڑھا ای؟ سجاد آہدے، محلہ بنی ہاشم۔ آہدے، اپݨا ناں ݙسا۔ سجاد آہدے، زریر چادر آلا۔ آہدا توں کوئی سجاد ہیں؟ سید آہدا میݙو ݙیکھ، میری اکبر کمر او تروڑ ڳیا ہے، میرا ہو ڳیا چمڑا۔ ٻہہ کے، ٻہہ کے عزادارو، بیٹھ کے، مجلس جاری ہے۔ ہتھ نپ لو اس دے عزادار، ہتھ نپ لو عزادار۔ اچھا، پڑھدا میں ویݨ، ہتھ کھڑا کرو جیڑھے حلقے دے ماتمی ہو۔ پورا مجمع، کدے نہ پڑھدا، اگر جڑ ڳیا ہے ماتم تے، ہک ویݨ کر جانا۔ اڄݨ زریر تے سجاد ڳل پئے کردے آئے، حاکم بے غیرت شراب دا جام چایا ہے، کھٻے ہتھ دا اشارہ کیتا ہے۔ کتا ہس کے آہدا ہے، او کیڑھی ہے زینب سر دا ماتم۔